خیر ہے، شاید مختصر بات بتائیں نا، کیا بول رہا ہوں؟ مجھے پاکٹ منی نہیں دیا، آپ نے بولا تھا ہر فرائیڈے کو آپ مجھے پاکٹ منی دیا کریں گے۔ ہاں یار، یہ بھی کوئی مسئلہ ہے، یہ بھی کوئی مسئلے والی گل ہے۔ یہ لیں آپ کی آج کی پاکٹ منی۔ اب رکھ لیجیے سارا اور مجھے چینج مت واپس کیجیے۔ جی۔ ہاں، ٹھیک ہے نا؟ افطاری سے کیا دیسو؟ آج فروٹ ہوسن، پکوڑے ہوسن، روح افزا ہوسی۔ یہ مفت ہوسی؟ جی ہاں، انشاءاللہ۔ اگر اساں کدے مفت والی چیز کھائی لگے جاتا ہے۔ او بھائی، مارو، مجھے مارو۔ Oh, my brother, I'm good. How are you, bro? ٹھیک ہو سچ، ٹھیک ہے نا؟ کدوں آیا انگلینڈ سوں؟ میں بابا اتھے ہی ہونا ہے، انگلینڈ کو نہیں جانا ہے۔ اچھا، میں سوچا انگلینڈ ہونے ہو۔ بیگم صاحبہ، السلام علیکم۔ آپ کے لیے اسپیشل کلفی لے کے آئے ہوں ڈڈیال سے۔ صرف ایک ہی کلفی لے کے آئے؟ نہیں، دو لے کے آئے ہوں۔ اچھا۔ دیکھیں، اس میں دو ہیں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ لکھاں کروڑاں درود و سلام حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم پر، دونوں نی آل پر۔ معزز ناظرین، تساں تکنے ہو کشمیری بیٹھک تے میں تساں نا میزبان ثاقب نواز کشمیری۔ امید کرنا جی سارے دوست احباب، بھیناں بھرا اللہ تعالیٰ نے فضل کرم تے شکر نال ٹھیک ٹھاک ہوسو، خیر عافیت نال ہوسو، تے اپنی جیڑھی زندگی ہے او احسن انداز نال گزارنے پے ہوسو۔ ماشاءاللہ جناب، دن انتہائی خوبصورت ہے، بارش سوں بعد موسم نے نظارے چیک کرو، ششکے چیک کرو، ماشاءاللہ، سبحان اللہ۔ اس تو پیارا موسم اور کیڑا ہوئی سکنا ہے رمضان شریف وچ؟ باقی بابا سوہنا جاگی ہے، تیار شیار ہوئی گیا جناب، تے آکھسو کلر والے کپڑے لائے، کلر والے کپڑے نہیں لائے، اج میں پھر کالا جوڑا لایا۔ پوچھا میں نے کچھ؟ بس سامنے پیا ہوا سی تے میں چلو لائی گھنے آں۔ اے دو چار دھیاڑے بارشاں نے نا کالے لگی جاسن، اگے جلے دھپ کڑاکے نی ہوئی، پھر کتھے کالا سوٹ لگسی ہے۔ دوسرا جناب، ٹائم ہویا 12:30 نا، تے جمعۃ المبارک نا انتہائی خوبصورت تے بابرکت دن ہے۔ مسجد شریف وچ پہلے اذان ہوئی چکی ہے، اس تو بعد سارے نعتاں شعتاں پڑھنے لگے ہوئے۔ تو اساں وی جلے آں مسجد شریف وچ انشاءاللہ، انشاءاللہ۔ تے اس تو پہلے میں ہے چینل سبسکرائب کری اوڑو نا۔ اگر فیس بک یوزر ہو تے ویڈیو کی لازمی شیئر کری اوڑو۔ اتنا خوبصورت جیا موسم نا نظارہ تساں چیک کرایا جناب، سبسکرائب کرنا تے بننا ہی ہے نا۔ ڈسکرپشن وچ سارے لنک موجود ہے۔ اور گلاں باتاں ہوسن ہیں، لیکن اس تو پہلے welcome to the new vlog. ویلکم ہوئی گئے جی ساریاں کی نویں تے خوبصورت جے قسم نے ولاگ نے اندر۔ اللہ تعالیٰ نے بابرکت ناں سوں ولاگ بھی شروع ہوئی گیا تے اپنا خوبصورت جا سفر بھی شروع ہوئی گیا۔ ماشاءاللہ تبارک اللہ، یقین کرو ہے کہ اتنا پیارا موسم بنتا ہوا نا، بھینو تے بھراؤ، تساں کی میں کیا دساں۔ سبحان اللہ، ماشاءاللہ، لہلہاتیاں چہچہاتیاں فصلاں تے اوہ جے پیارا موسم۔ سب سے پہلے لانا ہے قبراں پر فاتحہ، تے پھر مسجد جلنا۔ تھوڑا جہا پاپا سوہنا لیٹ ہوئی گیا، کپڑے شپڑے استری کرنے کرنے، پھر مسجد تک پہنچنا انشاءاللہ۔ السلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا نبي الله. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا رحمة للعالمين. الحمدللہ جی، بھینو تے بھراؤ، جمعہ پڑھی تے پاپا سوہنا پہنچی آیا گھر۔ تے چیک کر سکنے ہو اپنی ریاست نا پرچم، ماشاءاللہ۔ اللہ تعالیٰ اس ریاست کی سلامت رکھے۔ ریاست نے جڑے دو تقسیم شدہ حصے نے، اللہ تعالیٰ انہاں کی ملانے نی توفیق عطا فرمائے، اساں ساریاں کی بھی، ساری جنریشن کی بالخصوص۔ جمعہ ہوئی گیا زبردست قسم نا، پیدل اچھنا ہونا ویسے تے موسٹلی میں تے اج چونکہ ہن ماڑے آنڈ گمانڈ بڑیاں رونقاں ہیاں، سو آنے آنے اچھو جلاں جی۔ تے میں بھی آخیا چلو نال بھی اچھنے، قسمت یا نصیب بیچارے پورے سال دو سال بعد اچھنے۔ سو جلے اندر تکنے آں، اتنے پیارے موسم وچ اگلا کیا لائحہ عمل بنایا جائے۔ ثاقب، کیا کر رہے ہیں آپ؟ بیگم صاحبہ، کچھ بھی نہیں، میسجز دیکھ رہا تھا، آپ بتائیں۔ آپ کچھ بھول رہے ہیں۔ کیا بھول رہا ہوں؟ یہ۔ تھینک یو، لیکن جب میں باہر جاؤں گا تب لے کے جاؤں گا نا۔ میں نے آپ کو جو ہے نا باہر جانے کے لیے نہیں دے رہی، بلکہ آپ کچھ اور بھول رہے ہیں۔ میں اور کیا بھول رہا ہوں؟ وہی جو موسٹ آف جو ہسبینڈ ہے نا، وہ بھول جاتے ہیں۔ خیر، اچھا، مختصر بات بتائیں نا، کیا بھول رہا ہوں؟ مجھے پاکٹ منی نہیں دیا، آپ نے بولا تھا ہر فرائیڈے کو آپ مجھے پاکٹ منی دیا کریں گے۔ ہاں یار، یہ بھی کوئی مسئلہ ہے، یہ بھی کوئی مسئلے والی گل ہے۔ یہ لیں آپ کی آج کی پاکٹ منی۔ اب رکھ لیجیے سارا اور مجھے چینج مت واپس کیجیے۔ جی۔ ہاں، ٹھیک ہے نا؟ پیسہ ہی پیسہ ہو گیا۔ یہ پاکٹ منی ہے؟ ہاں۔ ہمارے زمانے میں ہم 5 روپے لے کے جاتے تھے، شکر کریں آپ کو 5 نہیں دیے، 10 دے رہا ہوں، 5 فالتو دے رہا ہوں۔ شاباش بیٹا۔ یار، اس میں تو ایک وہ بھی نہیں ملتا، لیز بھی نہیں ملتا۔ بھینو تے بھراؤ، حقیقت گل بایا، جیڑے کوئی چاچے بابے اساں تکنے نے، تساں نے بزرگ جیڑے دادے ہوئی گئے یا والدین ہوئی گئے، انہاں کول پچھو تاں آخنا ہونا سن کہ پتہ نہیں 1 روپیے نکا گوشت تے 2 روپیے پتہ نہیں بڑا گوشت کیا ہونا سی۔ تے ہن تے 10 روپے دتے نے، اتھا قدر کوئی نہیں۔ لہٰذا آپ سنبھال کے رکھیں، یہ سارا سنبھال کے رکھیں، ٹھیک ہے؟ مجھے چینج کی بھی ضرورت نہیں ہے۔ یار، کوئی اچھا سا نوٹ تو دے دیتے 10 روپے کا۔ یار، بس یہی ہے نا، باقی چینج نہیں ہے، باقی بڑے بڑے نوٹ ہیں، آپ کو بڑا نوٹ کس لیے دوں؟ ٹھیک ہے، اس کو سنبھال کے رکھیں۔ آپ نے بھی خرچ کرنا ہے نا، آپ نے کیا کرنا ہے اس کا؟ رہنے دے، رہنے دے۔ باقی بھینو تے بھراؤ تو ڈرو، اچھا، یہ سارے خرچ کرنے ہیں یا کچھ اس میں سے سیونگ بھی کروں؟ نہیں، نہیں، سارے کدھر؟ کوشش کریں کہ آدھے سے آدھے بچا لیں آپ۔ ان میں سے بھی بچا لوں؟ ہاں۔ باقی بھینو تے بھراؤ، تھوڑی دیر ہور بہنے آں کمرے چ، تے فیر جلنے آں باہر۔ تے اج نی افطاری بیگم صاحبہ، میں تساں اجازت دیسو ہے، میں جاساں باہر اج انشاءاللہ افطاری کرنے واسطے۔ ٹھیک ہے۔ آپ کو بوفے والی افطاری کروا کے لے آئے۔ ہاں، مجھے آپ اتنے پیسے دے کے گئے ہیں۔ ہاں، بیگم صاحبہ کی دتے ہیں جناب، ہے کھلے پیسے۔ سو تساں انہاں پیسے نا جو مرضی خریدی تے کھائی سکنے ہو، گھر وی آرڈر کر سکنے ہو، کوئی اتنا مسئلہ نہیں ہے۔ تو میں جلیا فی الحال باہر افطاری کرنے سے، سو نکلے باہر، تساں کی بعد ملنا ہے۔ ماشاءاللہ بھینو تے بھراؤ، موسم ہوئی گیا بالکل صاف، جھڑ تھوڑے بہت تھے نا، لیکن سورج اج آخر کار نکلی آیا۔ میں سوچیا سی دیہاڑی دھپ نہیں چڑھن لگی، بٹ آئی واز رانگ، دھپ نکلی آئی ہے۔ تو ہن خیر ہے، شامی شامی دھپ نکلی ہوئی ہے، تو کوئی اتنا بڑا مسئلہ نہیں ہے۔ باقی چابی چاہیے، گڈی سٹارٹ کرنے آں۔ تے اج نی افطاری کتھے ہوسی تے کیہ سین ہوسی، تساں کی انشاءاللہ اگے جلدی دسنے آں۔ پہلے گیٹ کھولی تے ذرا باہر تے چلاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ جناب، اللہ تعالیٰ نے بابرکت نال سو اپنے خوبصورت جے سفر نا آغاز ہوئی گیا۔ تے موسم صاف ہوئی گیا، بھینو تے بھراؤ۔ قبراں پر لانا ایک باری فیر فاتحہ، فیر جلنے اگے۔ ٹائم ہویا 4:30، اجے عصر وی نہیں پڑھی۔ پہلے فاتحہ لائی گھناں نا، فیر تساں کی میں دسنا ہے کہ پاپا اس ویلے کدھر جلیا۔ بھینو تے بھراؤ، سٹوری بیسیکلی ہے کہ نقاش صاحب آخنے سے لگے ہوئے کہ کدھر جلے آں بوفے پر افطاری کرنے واسطے۔ میں انہیں ایکسپلین کیتا، میں کہا جی اتنا کچھ کھان تاں ہونا نہیں ہے بوفے نا، چلو یہ ہونا کہ ساریاں چیزاں نی ورائٹی تساں کی لبھی جانی ہے، پر جس گنجائش ہوئے کھانے نی، تے میں تاں پانی تے تھوڑا جہا کچھ افطاری چ کھانا تے ماڑا پیٹ فل ہوئی جانا آلریڈی۔ سو نقاش صاحب آخنے جی چلو کوئی ہور تفصیل رکھی کنے آں، یا تے فیر ملساں، ڈیسائیڈ کرساں، یا شاید میرپور جساں یا چکسواری یا ڈڈیال، لیکن اجے فائنل تے نہیں نہ ہویا، یہ تے جساں تے پتہ لگسی نا۔ سو جلنے آں نقاش صاحب کی پک کرنا ہے، تھوڑی دیر گپ شپ مارنے آں، ٹائم وی بہوں ہے، تے فیر پچھنے آں انہاں کول کہ اساں کدھر جساں انشاءاللہ۔ جی تے بھینو بھراؤ، فائنلی پہنچی آں نقاش صاحب نے کول، تے میں ہے قائد اج کیا کچھ کری رہے ہیں۔ تے قائد، السلام علیکم سر، ٹھیک ہو؟ خیریت ہے؟ ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ بڑی کم کاج ہوئی رہے ہیں۔ بس کیا کریے؟ City life is very busy these days. بہت بزی۔ چلو، کنے شنے ہن پکنے لگے، پانی نے پیپ شیپ پیا ہوا، اس کا مطلب ہے کہ پانی خوب لائی رہے ہو۔ زبردست ہوئی گیا۔ باقی تھوڑی دیر گپ شپ تکنے آں، چھٹی ہونے آلی ہے نا بیچاریاں کی، وی تے گھر کرے جاسن، روزہ شوزہ کھولسن نا۔ ٹائم جو بڑا مختصر رہی گیا۔ تو اس تو بعد فیر جلنے آں کدھرے اگے اساں انشاءاللہ۔ جی تے بھینو بھراؤ، فائنلی اپنا خوبصورت جہا سفر شروع ہوئی گیا۔ تے قائد، 5 بج کے ہوئی گئے 15 منٹ۔ ٹھیک ہے۔ کدھر جلو نا جی، قائد اہم پھرنے لگے ہوئے اس نہ، اے پھرنے گئے تھے، حسین وادیاں کے مسیتی چ افطاری کرنی سی، تے اساں اپنے مسیتی افطاری کری کناں۔ افطاری کتھے کرنی اج؟ قائد، ٹیکسی چ ہونی ہے افطاری۔ ہاں، افطاری کتھے؟ جتھے روٹی ٹوٹا ہوئے، اتھے افطاری ہوئی جانی ہے، قائد۔ بس ٹھیک ہے، ڈن کرو جی۔ ڈکسی جلیے؟ ہاں، ڈکسی جلیے۔ چلو، بھینو تے بھراؤ، ڈکسی چ۔ عرصہ ہوئی گیا کونا گئے، سو ڈکسی جلنے آں۔ تے افطاری واسطے تھوڑی کھجوراں شجوراں مطلب دی اوڑن، فروٹ شروٹ دی اوڑن، اتنا تے دیسن نا۔ تے اس تو فوراً بعد فیر انشاءاللہ نال کچھ کھانے پینے نا پربند اتھے کیتا جاسی۔ نال سے ڈڈیال ہی رونقاں دسنے، ڈڈیال کیا پانا۔ آ گیا جی اپنا پیارا ڈڈیال۔ تے افطاری کی ٹائم رہی گیا بہت ہی مختصر۔ ہن میں نقاش صاحب کی ڈکسی جولیا تے تھیا احساس میت پر کہ اتھوں افطاری ہوسی ہے ساڑی اج۔ لیکن میں شور نہ کہ ڈکسی افطاری دینے یا نہیں دینے۔ قائد، اے جساں تے پتہ لگسی۔ مسجد تے ہوسی نا اوپن۔ ہاں، مسجد اوپن ہی ہوسی ہے۔ باقی مقبول بٹ شہید چوک تے پیارا جا موسم۔ ہن اتھوں جلنا سدھے زمان چوک آلے پاسے۔ ڈکسی زمان چوک ہی ہے۔ بھینو تے بھراؤ، فائنلی آئی گیا جناب ساڑا ڈکسی۔ قائد، ڈکسی بند نہیں؟ چلو، جلنے آں، پتہ کرنے آں کیا حالات واقعات ہے۔ بھینو تے بھراؤ، گڈ نیوز اے ہے کہ ڈکسی جیہڑا نا، او کھلا وا۔ اور دوسری نیوز اے ہے کہ روزہ کھلنے کی کوئی 40، 45 منٹ رہنا ہے۔ سو جلنے اندر کوئی آرڈر شارڈر دینے ہیں، فیر تھوڑا ٹائم کسانے مسانے ہیں۔ رمضان شریف ہے اتنی تیزی نال گزریا نا کہ بس کوئی الفاظ نہیں ہے۔ یقین کرو، اس طرح نی افطاریاں وی نہیں ہوئی سکیاں۔ چند گنے چنے گئے دیہاڑے تے گنے چنے دیاں افطاریاں کیتیاں دوست احباب نے نال۔ چلو، انہاں چوں کہ افطاری آئی نقاش صاحب نال وی ہوئی جاسی۔ انہاں نے کوئی آخیا کہ نقاش صاحب نال کوئی افطاری نہیں کیتی۔ باقی نقاش صاحب نے پچھے جیہڑی گڈی کھلتی ہوئی ہے، میں او پہلے تکی ہے نا، مکی اے لگا کہ رائے نبیل صاحب آئے ہوئے، پھر میں نہیں، رائے نبیل صاحب نہیں آن لگے۔ استاد جی۔ بھینو تے بھراؤ، باقی آئی گیا مینیو۔ پاپے، رمضان مبارک، میں اے دسو، اندر بی سکنے آں اساں؟ جی؟ اندر بی سکنے آں؟ ہاں، ہاں۔ افطاری سے کیا دیسو؟ فروٹ ہوسن، پکوڑے ہوسن، روح افزا ہوسی۔ اے مفت ہوسی؟ جی ہاں، انشاءاللہ۔ اگر اساں کدے مفت والی چیز کھائی لگے جاتا ہے۔ کوئی مسئلہ نہیں۔ میں کیا کروں پھر، جاب چھوڑ دوں؟ بابے، آرڈر دینے آسے، چلو اندر ہی۔ نال بیا کرو، نہیں تے اندر ہی خراب ہو جاسن۔ قائد، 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 مست داسو قسم نا آئیڈیا، کسے کی نہیں پتہ لگن لگا۔ Hello brother, how are you? Oh, my brother, I'm good. How are you, bro? ٹھیک ہو سچ، ٹھیک ہے نا؟ کدوں آیا انگلینڈ سوں؟ میں بابا اتھے ہی ہونا ہے، انگلینڈ کو نہیں جانا ہے۔ اچھا، میں سوچا انگلینڈ ہونے ہو۔ نہ۔ اور خیر میں رہنا، کدھر جائی رہے ہو؟ اتھے ہی آیا ہاں، ہن اتھوں واپس جاساں۔ کتھے؟ بازار۔ اچھا، اچھا، ترا گڈی اڑا، میں سوچا مزے انگلینڈ تو آئے ہو، اللہ نے پتے ہو۔ روزہ ٹھیک جائی رہے نا؟ بس۔ زبردست۔ اور تساں سناؤ؟ الحمدللہ۔ شعر شعر سناؤ۔ کیڑا شعر سناسو؟ جیڑا ساڑے دل آکھسی۔ بس وہ سنائی اڑو۔ آنا تیریاں یاداں میرے ذہن وچ پرسوز رہسن، واہ۔ تیریاں اکھاں وچ میری جوانی ہوسی۔ واہ، واہ، واہ۔ اتنی جلدی سنگ تروڑی گیا ہے، اے نہیں سوچیا ہی کہ پچھے ویرانی ہوسی۔ ہوسی خوشی یا غمی ہر حال اندر، تیرے لباں تے میری کہانی ہوسی۔ واہ واہ۔ اوئے جچر جیساں نہ بھلساں فراق تینوں، ہائے اللہ قسم تیری یاد پرانی ہوسی۔ واہ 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 استاد جی واہ۔ میں اتنا آنا ساڑے ملک ٹیلنٹ نی کوئی کمی نہیں ہے۔ استاد نا بڑا زبردست ٹیلنٹ ہے۔ باقی نقاش صاحب نسی گئے شعر سننے سے پہلے، تے میں بھی شیشہ پر کرنا تے جلاں اندر کو آرڈر شارڈر دینے آں، پھر تھوڑا ٹائم کسانے آں تاکہ معاملات یس ہوئی جان۔ پھر تے برو تکی کنو کتنی خاموشی ہے، ویسے تے کتنا رش پیا ہونا چاہیے۔ یہ گل ہے۔ تے ماڑے تھوڑے جے سیانے بندے ہونے جیڑا پورا گھنٹہ پہلے بی جانے، بھئی چلو انہاں کی تکساں تے تھوڑا ٹائم گزری سی تھوڑا۔ تو قائد کیا کھادا گیا اج؟ ایک کوئی ریپ کرو ماڑی فرمائش پر۔ ڈیل ٹو پسند کیتی ہے، چیک کرو۔ پیزا کیڑا اس نے؟ ڈکسی ٹین، کوئی بھی اپنی مرضی نا۔ ہاں۔ ٹھیک ہے، ڈیل اچھی ہے۔ سر، تساں ہمیشہ کھانے پینے کے معاملے چ بہت فائدہ مند سودا کرایا ہمیشہ۔ تو ماڑی فرمائش پر کوئی ایک آدھ ریپ کری ہوں۔ ٹھیک ہے۔ پیری پیری ریپ کری ہوں۔ کری جوڑو جی، ڈن کری جوڑو جی۔ تے باقی افطاری دا آنا ہے مفت ہے۔ ہاں، وہ تو ہے۔ ہن افطاری سے بعد پتہ لگسی نا کہ ریپ کیڑا کتنے کرسو گنجائش ہے۔ سر، پیری پیری بہت زبردست ہونا ہے۔ پیری پیری ہے۔ سزلر بھی اچھا ہونا تے پیری پیری بھی اچھا ہونا۔ ٹھیک ہے۔ پیری پیری ہونا تے تھوڑا سوسی جا ہوسی، ٹھیک ہے؟ میل کرسو سنگل؟ سنگل، سنگل ہی نا، میل۔ ٹھیک ہے۔ یہ ڈن۔ ڈن ہو گیا۔ ٹھیک ہے۔ ڈیل ٹو چ پیزا کیڑا ہوسی پاپے؟ جو مرضی دے دو۔ میں لیٹا ہی انشور، سٹڈی سپریم، ٹکا پیزا، پیری پیری۔ پاپے کو بہت سپائسی، سپائسی ہو جاسی قائد۔ نارمل جو ہے۔ بہت سپائسی نہ ہو جائے۔ اے تک ہے۔ پیری پیری ہٹ کری ہو۔ الگ کری ٹکا ہو۔ پیزا کری ہو۔ ٹکا کری ہو۔ ٹکا کری ہو۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے نا؟ ڈن ہو گیا۔ اچھا۔ باقی برگر وی ہونے نہیں یا چینج بھی کری؟ اس میں سزلر ہی ہونے تے، اس میں فلٹ ہی ہونے تے پیری پیری گرل برگر ہونے۔ پیری پیری گرل کری ہو ماڑے سے۔ دوئے برگر۔ ہاں، دوئے پیری پیری گرل قائد مزے نہ ہونا۔ قائد، او قائد، مسیتی چھوڑ پہ تھوڑا روز اتھے افطاری کرانا جی، اگر مفت نہیں۔ افطاری دے نکلی جاؤ۔ میں افطاری کری لے جسو۔ باقی پہلے تو برو ٹائم ہویا آلموسٹ، کدھر گیا، کدھر گیا، گھڑی ماڑی ہمیشہ غلطی ہونی ہے۔ بہرحال 10 منٹ رہنے بقول نقاش صاحب نے، سو افطاری کرنے ہیں، پھر پڑھتا نماز، تو پھر اگلے معاملات ہوسن۔ قائد، روزہ کھلی گیا؟ بسم اللہ کرو۔ جام شیریں نہ ہویا افطاری دا، اور کیا بندہ کرسی ہے۔ بسم اللہ کرو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ جی تے بھینو بھراؤ، الحمدللہ روزہ بھی کھلی گیا، نماز پڑھی کنے تے ہن ساڑا آرڈر آئی گیا۔ قائد، اللہ تے بھوک لگی ہوئی سی، ہن آرڈر کو بڑا نہیں دسن لگ پیا۔ او نہیں جی، چیک کرنے لگے۔ ٹھیک ہے، اور سناؤ؟ چلو، باقی کھانا شروع کرنے آں تے تکنے آں پھر کیا بننا۔ ہن تے بھراؤ، بسم اللہ، شروع کرنے آں پیزے سے۔ تو چیک کرنے آں کہ پیزا کیسا بنتا۔ مزیدار۔ واقعی مزیدار ہے۔ الحمدللہ جی، بھینو تے بھراؤ، زبردست قسم نا کھانا کھائی کنا قائد، چس آئی کوئی؟ زبردست جی۔ چلو، باقی ہن گھر جانے سے پہلے قائد آنے سے لگے ہوئے کہ آئس کریم، مطلب کہ کلفی۔ ہن گرمیاں آئی گیاں نا، آہستہ آہستہ، سو کلفی نا سیزن جیڑا نا، آہستہ آہستہ واپس بحال ہونا سٹارٹ ہوئی گیا۔ سو کلفی میں آخی ہے ملتان والی مشہور۔ قائد ملتان تے نہ جلی سکے، لیکن ملتان والی کلفی۔ ہاں۔ ٹھیک ہے، کرنا قائد؟ قائد، یہ کپڑے نہ گندے۔ شاباش، سو آئس کریم اچھنی ہے۔ تے نقاش صاحب کی چیک کرانے ہیں آئس کریم بہترین۔ قائد۔ واہ جی واہ۔ ہیلو، اے شاباش، کپڑے نہ گندے کرے، باقی خیر ہے۔ بابے، میں جا رہا۔ Thank you so much. سو میں دو کرائی گئے انہاں کولوں پیک۔ باقی انہاں پیسے دینے آ تے نسنے آ کار والے پاسے پھر انشاءاللہ۔ بابے۔ اے رہندے ہو نا؟ جی؟ ہاں، میں مڑی نا، بس شیشہ کھلا ہوا رہندے ہو، میں مانا۔ کیسا لگا میرا مذاق؟ اچھا، میں سوچا پیسے نی گل کرنے لگے ہوئے، انفارچونیٹلی۔ اے تے کھوپا۔ کھوپرا۔ واہ، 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 دیسی کلفی پھر دیسی ہونی ہے نا۔ تو بھراؤ، فائنلی واپس ہونا گھر پہنچی گیا، تو ٹائم چیک کر سکنے ہوئی رہیا اس لیے 9 بج کے 15 منٹ۔ سو چلتے ہیں گھر، ہوپ سو کوئی گیٹ کھولی اٹھسی۔ تو پھر بیگم صاحبہ کی جلی تو آئس کریم بھی دینے ہیں نا، جیڑی انہاں سے اسپیشل اتھوں آندی ہے، تو میں آپ کو نہیں کھادی۔ بیگم صاحبہ، السلام علیکم۔ آپ کے لیے اسپیشل کلفی لے کے آئے ہوں ڈڈیال سے۔ صرف ایک ہی کلفی لے کے آئے؟ نہیں، دو لے کے آئے ہوں۔ اچھا۔ دیکھیں، اس میں دو ہیں، ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ باقی بھینو تے بھراؤ، میں بھی گڈی کھلانا ہوں۔ تے بہت جلدی ملاقات ہوسی نئی ویڈیو، نئے ولاگ نال۔ تب تک واسطے فی امان اللہ، رب راکھا، اللہ سوہنے نے حوالے۔